واجہ شما گندگ ءَ اے پیتی وھدے ءُ زمانگاں گد مان کتگاں پیتیانی توکا، بلے مرچی باندا تو گندگ ءَ توکا کاماں، لتی پریجاں، برف مان، پیتی ءَ کاماں؟ جی ہو، کاماں کتا کہ لچے سسٹم بوتا، لچے سسٹم گار کتا نو، پیتی ما کتا۔ پیتی و آوڑیں گد مان کتگاں۔ جی، پیتی وشتریں کا، سبکتر بی، مرد گیگتر بی، ہمیں واسطہ۔ گد کجایا؟ گد الماری شوکس دوری مرچاں۔ ہاں، الماری شوکس دوری۔ جی ہو۔ کٹک چونی؟ 50۔ چی 50؟ کلوی 50۔ کلوی 50، چہ کجے گا؟ آ، دشتے۔ دشتے، شما چی کدی آرتگاں؟ مرچی۔ خراب نہ باں؟ انا۔ بڑا مارا مفتی دیے، نہ دیے یار۔ مفتی نہیں ذریعہ۔ مفتی تو بتا دے، اچھا، میں کیمرہ تے ویڈیو بنا، یار، مارا مفتی نہ دیے۔ ہاں نہیں؟ ہاں۔ ایڈا مفتی نہیں۔ گپ نہ کرے۔ گپ کا نا؟ مفتی نہیں۔ گڑا مفتا اگہ ما بے ورنی۔ اے؟ بے ورنی۔ مت کی شمارا۔ بند کنے کجا؟ اجیلا۔ او ہو، گڑا بلی۔ ای بھائی مارا بند کا کٹی کے واسطہ۔ ہاں۔ چون رمضان؟ ہم نہ شوق وش ہیں، برابر ہیں۔ برابر ہیں۔ ہاں۔ چچو روچ شتا رمضان ہے؟ رمضان روچ شتا مرچی دومی روچ نے۔ ٹھیک تو حساب داشتا۔ ہاں، من روچگ ہم ہوا نا۔ اچھا، اللہ شکر۔ ہاں۔ تو روچگ ہے، ہاں۔ ماشاءاللہ کائیں۔ بلے دیگہ چیزی ہستی گران، ہر چیز جس کنے گران آنی گندے۔ گران ہے یار، مہنگائی سک باز، سک سک۔ تو گران ہے یار۔ فروٹ لوگ نہ برتا کو؟ اے نا برگ کجا بی، میں برگ نہ بی فروٹ، یا چوڑا برگ نہ بی، یا سیری کٹک 100 کلدار لگتا، برگ کجا بی، ہچ برگ نہ بی۔ 100 کلدار، سردا 200 سردا 200 کلدار، یار، ما وابا نہیں کہ ما اچکا سردا 200 کلدار کلوی بی۔ کلوی پدا چوکاں بس نہ بی۔ بس نہ، کجا بس بی، ہچ بس نہ بی، 2 کلو بس نہ بی، 1 کلو کجا بس بی۔ اچھا، تو دکان پچے ہو؟ دکان مرچی نہ، مرچی ہڑتال بوتا، مرچی بند کتا۔ مرچی تماشا کو شما؟ مرچی ما تماشا کتا، ہڑتال بوتا، بجلی آنی بارا۔ گڑا بجلی حال بوت، شر بوتا؟ شر نہیں، بلے ہمیں رمضان گوشت کم شمارا دیں، اتک باقی رمضان شے بعد، بار چتو بی۔ آنگو زان نہیں، بار چتو بی۔ بس رمضان شر کہ بدن ثواب۔ ہاں، رمضان بدن کمی جو ہمیں رمضان برو۔ ثواب رسیتی، ما تو ڈاکٹر بیں، گیتر بیں۔ ہاں، ٹھیک، اشارے کرو اللہ صاحب۔ ہاں، اوکے، بس۔ گرمیں دو نمبر آں۔ اچھا، آپ گرمیں دو نمبر آں، تئی سردی نا؟ سردی۔ باقی تئی سردی نا۔ ہاں۔ ما لتی بات دیتا گرم ساک۔ کجا چہ کارے شام؟ شام ناصر آباد۔ ناصر آباد کارے سیری 50 کلدارا۔ جی ہاں۔ گڑا چلگا ہی نہیں تو رم سک گرم نہیں۔ نہیں، تو جو الحمدللہ دبو درکے۔ دربو درکے تے اللہ ہی درو، ہاں۔ جی ہاں۔ اگر نہ اللہ آپ بانگ دینا۔ آپ بانگ۔ ہاں۔ بس۔ رمضان شریف ہی تو صحیح ہے۔ بالکل میں صحیح ہوں۔ روچگا روچگ نہ ہے؟ روچگا، الحمدللہ۔ چی کنگا ہے؟ سرا جس کن۔ چی کنگا؟ تو موچیگری کد سکتا؟ موچیگری؟ ما ہمشی تقریباً 4-5 ماہ بھی۔ مطلب، چکر گندگا ہیں؟ اے تو باگر آئے نا، ما باگر تو تئی، تو دگہ آفیسری مردمے، تئی کاربار دفتری کاربار ما۔ اچھا۔ بازار تو نہیں آئے تو بازار بیائے مر گندے۔ تو توکل استاد ہے بزاں؟ ان میں توکل شاگرد نا۔ اچھا، توکل شاگرد۔ چچو گڑا گرے جوڑے ہر کنگا؟ جوڑے؟ ہاں۔ مزہ ہی نا 100 کلدار گونڈی نا 50 ہمیں وڑا۔ اچھا۔ بل ندیاں، اے مردم زر ندیاں۔ گڑا چے کار کنگا ہے؟ مجبور ہیں نا۔ اچھا، زر ندیاں۔ ہاں، زر دیاں، بلے آوڑ ندیاں نا۔ ہاں، مطلب رمضان چچو روچ مرچی؟ رمضان دومی۔ دومی؟ ہاں۔ روچ کے ٹینٹ، ہاں؟ انشاءاللہ، واللہ کو انشاءاللہ۔ ٹھیک ہے، وہی وجہ یہ علاجی کہ ایشا تئی چابی اب کدا یا؟ ابھی پلے گی۔ اے اگر کوئی میں بے کپی؟ کپی، ما چو نہ کتا کہ بے کپی۔ دان مار کپی بلے۔ کجا پلے گا؟ ہما کارون گا، ہاں۔ ہاں۔ بابا، بھائی گا۔ نظیر جانا بگو تر مفتا کاری دا۔ بڑے بڑا۔ کوئی کا۔ دادا ما۔ نظیر جانا بگو یک وکاری۔ ہاں؟ اے پادا ما پروشی چا بولا۔ ترا ترسی۔ میسی کو پادے پروشگا۔ ترا دین کنا ترسی؟ نہیں، نہیں، چے ترسی؟ پکو، یہ گپ ما کا۔ ترسگا ترسی۔ دارے جاتا مار گئے۔ دکان زکات جند پیندی۔ بس پترو زکات پھر پتری پہ۔ چی پہ بیا بیا۔ چی چی ہستی؟ بالا کی بینی ہستی ترا؟ بلے کی بینی چی ما؟ اچھا تو 2000 کرا دے گئے؟ ہند ما کرا دیں۔ بلے؟ ہند کلداری ما کرا آ شپیا بلائیں اس میں چی؟ چی بکن پکوڑا، ہاں، چی بکن زمین و میگے، اے و میگے۔ گوڑا تر پتروں بدے۔ پتر چی بدے؟ تو پتر ملا بھی زر لوٹی، تو بھی لوٹے۔ ملا زکات لوٹی، مارا پتر بدے۔ ما پتر سوار روا نبی۔ کا روا بھی؟ ملا ہاں۔ ما ملا نہیں۔ ملا، ان ملا، ای مرا محمد، اوگانا، ہمشہ روا بیا۔ اسے ہم گانتے روا نبی۔ شراب باکن، آئی روا۔ شراب۔ سے گڑا رمضان شریف۔ مجاہدہ دئی نی پتر ما۔ مجاہد، مجاہد شراب۔